منهنجا مٺا ايندي ڪڏهن مون سان ملڻ جي واسطي. دير ناهي ڌم ڏيڻ جي ڙي دير ناهي ڌم ڏيڻ جي او ڌم ڏيڻ جي واسطي منهنجا مٺا ايندي ڪڏهن مون سان ملڻ جي واسطي او منهنجا مٺا ايندي ڪڏهن مون سان ملڻ جي واسطي. دير ناهي ڌم ڏيڻ جي دير ناهي ڌم ڏيڻ جي او دير ناهي ڌم ڏيڻ جي مون سان ملڻ جي واسطي. وطن اي ڇا ويٺو ڪرين؟ ڏسين ڪونه پيو ڇا ويٺو ڪريان؟ مٿي ۾ ڌڪ نه هڻ پولر مري ويندا. اڙي وري ڏسين پيو ته نوڙي پيو وٽيان. پوء به پڇين پيو وطن ڇا پيو ڪرين؟ ها اهو ته آئون به ڏسان پيو ته تون نوڙي پيو وٽين. اي ڀلا ڳالهه ٻڌ. ٻڌائيم. وطن مون کي هڪڙي ڳالهه سمجهه ۾ اچي ڪونه ٿي. ڪهڙي؟ ابا هن پنهنجي ملڪ ۾ انڌا ججا يا سڄا. ڇا چئي؟ ملڪ ۾ انڌا گهڻا آهن سڄا گهڻا آهن؟ اڙي جيڪڏهن مون کان پڇ نه ته ملڪ ۾ اکين هوندي انڌا گهڻا سڄو توکي ڪوڪو ملندو. اهو وري ڪيئن؟ اٿ اٿ مون سان اٿ اٿ توکي ٻڌايان. پين پنو اٿئي؟ ها. ڪڍ ٻار ڪڍ. هاڻي آئون توکي ٻڌايان ٿو ته اکين سان انڌا گهڻا آهن يا سڄا گهڻا آهن. ها تون به لکج بس ويٺو لکج ها هاڻ تو خبر پوندي. ڀڄڻ ڇا پيو ڪرين؟ ڇا پيو ڪريان؟ ابا لک لک انڌو لک. اڃا ڇڏيس پيو. اڙي ڏسين پيو ته نوري پيو وٽيان پوء به پيو پڇين ته فتن ڇا پيو ڪرين. هل بابا هل تنهنجي هيڊ لائيٽون خراب آهن هل. منهنجا مٺا ايندي ڪڏهن مون سان ملڻ جي واسطي. ڇا پيو ڪرين؟ ڇا پيو ڪريان؟ لک لک هن کي به انڌن جي لسٽ ۾ لک لک. ڏسين پيو ته نوڙي پيو وٽان پوء پڇي پيو فتن ڇا پيو ڪرين. هل بابا هل هل هل. ڏينهن ڏٺي به نظر ڪونه ٿو پويس. لکي؟ ها ها لک لک بابا لکي لکي ٿڪي پوندين. هتي توکي رڳو انڌا ملندا. منهنجا مٺا ايندي ڪڏهن مون سان ملڻ جي واسطي. جڏا پتا ڇا پيو ڪرين؟ ڇا پيو ڪريان؟ ڏسين ڪونه پيو ته ڇا پيو ڪريان. ابا لک انڌن جي لسٽ ۾ هن جو نالو به لکي ڇڏ. هن کي به لکو. ها لک لک انڌو. انڌو ڪو. انڌو ڪو. تنهنجو نور ٽمي پيو ٽمي اکين منجهان. هاڻي ڀلا وڃي يا ڪلهي تي چاڙهي ڇڏي اچان. هل بابا هل. فوٽو جهڙو بيٺو ڪڍائين. اڃا بيٺو آهي جهڙو فوٽو بيٺو ڪڍائين. وري وڃي. هل وڃي. بابا بنگ پير ۾ پيا اٿئي ڇا؟ اڙي توکي ڪلهي تي چاڙهي ڇڏي اچون ڇا؟ اي هل. ڏس ته سهي نه بابا فوٽو به ٿو ڪڍائي. اڙي لهڻ ويندي نه. اڙي ڪم ته ڏس. منهنجا مٺا ايندي ڪڏهن مون سان ملڻ جي واسطي. واه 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 واه. اي ماما فتن نوڙي پيو اچين ڇا؟ اڙي لک لک سڄو لک. ها لک دير نه ڪر. پهريون ماڻهو آهي جنهن پڇيو ته فتن نوڙي پيو وٽي جا. هاڻي ڳڻ ڳڻ ته اکين وارا انڌا گهڻا يا سڄا.